استاد طاهری با تبار والای محمد نتیقان دوران احراری پیوستگی دارد. آقای من مادرشون از همون تبار است. پرتو خوبا نگیرد هر کی بنیادش بد است. تربیت نااه را چون گردگان در گنبد است. سریش تازه دارد و برای این پروردگار به نظر رحمتش گرفته است. بار دیگر خداوند با شما عمری دراز کرد. بسیار می‌خواستم که نبی شعر عزیز ما، شعر میدان، شعر صحنه، امروز باز با افتخار شما آقای عزیز روز مولودش بوده است. نبی شعر را به صحنه میخوانم. مرحبا. نبی شعری که ما پایده میگردیم. نبی شعر پاینده. مرحبا. مرحبا. تشکر. دوستان عزیز، من همراه دکتر شمشنید همراه طاهری همیرا هستم. ما از سال 80 انترش سال 86 87 وقتی که در تاجیکستان اولین انسامبل استرادی دولتی تشکیل شد، گروه هنری شبنم، 3 سال 88 89 90 گروه هنری شبنم تمام ولایت تیومن روسیه سفرهای هنری داشتیم و در یک جایگی ما با سرود، آهنگ، رقص و دکتر طاهری با گیپروز میگیم. این بعد از کاشمیروفسکی شهرت انام تبابت تاجیکیه در تمام ولایت تیومن معرفی کرده هستند. بنابراین خدمت این مردک در نزد ملت عموما در مقیاس عمومی جهانی خیلی بلند است. از بس که جمعیت موضوع جمعیت تبابتی است، یک چیز خاطرم با آمد، یک داغستانی 120 میدر. بعد در 5-6 روز ماندن عمرش به فرزنده میگم که جمع کنید. سلوشا میگو صبری فسخ. همه دخترها پسرها میبیان جمع میشن. بعد میگوید که когда я умру, над камней моей могилы напишите, чтобы он жил 20 лет. بعد писараш میگوید как это отец? 20 лет. Вы же жили 120 лет. Говорит, слушайте, поросяты мне. Я 100 лет пахал, работал, жил для вас, ради вас. Только для себя 20 лет жил, поэтому напишите 20 лет. Як тоҷикчда юдас мегӯд, а бача. Ман набошад брам зану бачаҳома бугум дастари қабри ман нависан ки таваллуд нашуда мурд. چی معنی دارد؟ ما برای سلامتی خودمون دلمون نمیشه که مبلغ صرف کنیم. برای ماشین ما هر سال 500 تا 1000 سومون تخص موتور برده 2 دسته داده رحمت کجا گفته برآمده میریم. لیکن برای خودمون یگان تی سرکار دلمون نمیشه. حتی مردم دیگر جا روز دیگر هر سال یک بار میرن یک مزن بچه اویله خودشون تبابت میکنن، دم میگیرن سویلای بار دیگر جا. ما خدا فقط میگم آتپوس برویم آغر میسوزم. من آتپوس برم دیوالم بود میکنم، غش میریزم. بنابراین من گفتم که اقلا 5-10 سال 15 سال هر یکی شما ما میبینم همه پدر و مادر هستن. برای خودتون زندگی کنید. بچه زندگیش نانش روزش یافته میبینید. برای خودتون زندگی کنید که بعد نگوید که این خیلی نویسنده هستن که من یک 2 سرود برای استاد برای شما میکنم. از دار تناسل سلدارها
یک جان تشکر. شاعرم در سینه ملت شدید، شاعرم در سینه ملت شدید، ملتی بی شاعر است انبار گیر. در اینجا یکی از شاعران بردسته بسیار توانا اکوی عزیز ما پیمرمانی هستند، اکو جان دوی تو در حق این ابرمرد ملت تاجیک چند سخنی گفته باشید. بهترین گوهر گنجینه هستی سخن است، گر سخن جان نبود مرده چرا خاموش است. سخن جان است، سخن جان است و جان داروی جان است، مگر چون جان عزیز از بحر آن است. مرحبا. تشکر. من نشستگان محترم پیش از همه افتخار میکنم که در نزد چنین فرد و شخصی بزرگ سخن میگویم. قسمت بسیار عجیب است. همین سال قسمت کمتر امکانیت آن را نداد که من در سیمپوزیوم در شهر دوشنبه بوده همراه این استاد محترم و شخصی ارزنده ملت در یعنی همین سیمپوزیوم اشتراک کنم. دوستان عزیز، پیش از آن که من بعضی سخنهای خودم قید کنم، یک حکایتی بسیار عجیب میآورم. شاگردای بسیار دارم. یک نفری آنها محیدین جان آزیف که همراه یک نفر یعنی خواننده دیگر نامشان سعید جان خالف یعنی هنرنمایی میکنه. سعید جان خالف خودش زاده زرفشان است و امروز قسمت با تقاضای قسمت او مهاجر مسافر روسیه است، دولت روس است، در شهر سیگرگاز بار آمد و زیارت کردیم یک دیگر را و وقتی صحبت قید کرد که معلم من چیکار میکنی گفتم. آن کس گفتن که من فروشنده یک مغازچی میده شراب فروشی وینا میفروشم. این بسیار کار عجایبی افتاد که معلم مردم روسیه بسیار مردم عجایب بودن. در همون جایی که در همون نواحی که من کار میکنم سحری و بیگاهی بعد از کار و پیش از کار همون مغازچی من سر آدم میشود و در بین همین مردم یک موسیقی با عصای خود می آید و ملنی همین یک استکان یعنی شراب سرخ وینا را گرفته میشیند و همین در نشستگاه یک چند مدت نشسته همون می نوشته بود آهسته خسته خانش رو می رود. بعد یک روز از سبب آنکه کار کم بود و مزاجا کم بودن خریدارا استاد شما به حضور شدیم. من نزد موسیقی آمدم و صحبت کردیم. بعد آن کس گفتن که سعید جان آدم کمتر چی گویم روس مانند خودش و زاده همون زرفشان که است، تاجیک اصیل که است، سفید موهایش کمتر کشتن روسی میگویم. موسیقی خیال کرده است که تو زاده داغستان که اسیتین گفته سوال داده است. سعید جان جواب داده قید کردن که من تاجیک هستم، زاده تاجیکستان. بعد موسیقی یک دو سه مینوت سرش همیشه جمعه ایستاد. بعد روی به نگاه کرده میگه که تو زاده یک کشوری بزرگ و آدمانی بزرگ هستی. تی یعنی پتامک ویلیک و خیام و باز دو سه نام آورده. ثانی گفت که و آدم میگه همین آدم نشناختم. تی زملیک великого ученого Лозохира Таири. Калама Джумандаму спасибо, спасибо, рахмат гуфтаму. Лекин хайрон мондам ҳамин Лозохир Таиришона нашинохтам. аз сабаби он ки онҳо ҷавон ҳастанд ман гуфтам обо Саидҷон ман ҳозир шумо фаҳмонда метавонам. Лозохир Таири шахсе ки дар қатори ҳамин Хайём, дар қатори устод Рӯбекӣ
дар қатори дигар бузургони миллат шахсе ҳастанд ки бузургии миллати моро муаррифӣ мекунанд ва худашон ҳам бузург ҳастану дар китоби ана ҳамин хел номвари ҷаҳон гиннес дохил гардидаанд. баъд он кас маълум охир мо намедонем ки мо баъзе китобҳо бехабар ҳиси мислу илоҳи доим танатон саломат бошад. умуман дар бораи тиббу дар бораи дороҳо шояд то охири умр хаёлатон беам набиёд гуфта бад дуо кардем. дӯстони азиз, барҳақ бори дигар ифтихор мекунам ки чунин шахс ҳам миллати ман ва дар кишвари ман ҳастанд. миллати моро, кишвари моро ба дигар ҷоҳо муаррифӣ мекунам. барандаи азиз қайд карданд ки устод мулло зуҳур тоҳирӣ камтар бо авлоди яъне латифхон тура пайвандигарию хешигарӣ доранд. устод дар деҳаи хистеварди бостонаи қистафӯз оромгоҳи яке аз ҳамин фарзандони хоҷа аҳрори валӣ ҳамин деҳаи мо ҳаст ки он мазорро бо номи мазори аҳрориён ном мебаранд. баъд аз он ки дар самарқанд бо сабабҳои гуногуни таърихӣ дар ҳамон давру замонҳо ҷанҷолҳо ба амал омаду аҳрориён худро ба чор тараф заданд, ҳамроҳи 4 нафар фарзанд яке аз ҳаминҳо дар Зарафшон монда буданд. як нафари онҳо ба ҳамон яйпани чин рафта буданд, як нафари онҳо дар Хистевард маскан гузида буданд. ва ман аз симо, аз ҳамон сурати зебои шумо аниқ кардам ки камтар пайвандигарӣ не, ино пайвандигари бузурге доранд. ҳамун симо худаш манаман гуфта истодааст, чунки дар деҳаи Хистевард ман аҳрориёнро ҳамаошонро мешиносам. ва албатта хуни бузург боз бузургӣ меоварад бор. дӯстони азиз, дар бораи он манзараю дар бораи он иқлиме ки Зарафшон умуман айни дорад, зодгоҳи устод ҳоҷати гап нест. инҷо нишастагиҳо ҳамошон хуб медонанд. ва дар бораи ҳамон камоле ки маълум гуфтам ман камтар мегӯям. соли гузашта вай сол рафта аз ҳамон магазинишон ки маърифӣ кардам, аз мағозаи ҳамон марказии сум духтарак номашон Нилуфар будааст. китобҳои ман мондам, аз ҳамонҷа намудҳои доруи ҳамаша гирифтам ва ҳамин фирула, ҳамин хит, ҳамин камол ба мардум як таъсироти умумӣ мерасонад. як кас мегӯяд ки қан будам дуруст шудам, як кас мегӯяд ки ҷигарам дуруст шуд, як кас мегӯяд ки дарди по будам нешуд, як кас мегӯяд ки сардардам будам тамом шуда рафт. ва маълум сали якта рӯша албатта рӯз дорем барои он ки ҳамин камола ба Тоҷикистон неҳс нашавад, чунки дуздор зиёд шудагӣ. ҳамин Афғонистон гузашта тамоми камоли хатлона гирифта рафтиян. соҳонии бохабар шуда маҷлиси олиё қарор монданд ки ким ҳамин як реши бинем ман ҳамин қадар чӣ гуфта. ман бо инҳо қайд кардани ки марде ки дар қатори он ҳунарҳо, он санъатҳо ва он вазифаҳои масъул боз вақт ёфта ин хел доруҳоя ва азобҳояшам гуфтам, азобҳое ки яъне куҷо ба рафта доруи тайёр кардем, куҷо ба онҳоя яъне қуттибандӣ кардаанду дигарҳо. ва дар шахси ин гуна одам фақат одам ҳамин қадрашон мегӯяд ки ташаккур, раҳмати беандоза, раҳмати беандоза бо ҳамин хел раҳматҳо, бо ҳамин хел меҳнатҳо номи миллата, номи кишвара ба дигарҳо муаррифӣ кардан, ин худаш як бузургӣ аст. ин худаш як бузургӣ аст. бинои ҳамин сад афсӯс
استاد عزیز، معلم عزیز، من حاضر در بالای یک کتاب کار کرده ایستادم. اما اکاش ما برنامه نبودید که باید برای که وقت برد با دو کسی ببخشید میکنم. سلامت باشید. دایم همیشه عزیز و محبوب مردم باشید. رحمت یک جا تشکر. خب در اینجا یکی از بیماران که بواسطه توسط کتاب دکتر مناظر طاهری صاحب فرزندهای عالی جناب گشتن از شهر بارسانی خوجند حکیم عبدالغفار شاهد زنده در اینجا حاضر دارم. میخواستم چند سخنی در حق استاد دکتر طاهری گفته باشم. مرحبا برادر ارجمند. مرحبا. حاضران گرامی، قسمتی استاد طاهری همه سخنهای گفتم. قسمتی ما همین شد که از اولی اول ما ازدواج اول فرزندان نشدیم. بعد از آن کوتاه میگم استاد اولین مرتبه کتاب مناسبت‌های محرمانده نوشتم به زبان تاجیکی. شاید بعد از انقلاب آخر باشد به دوره حیثیت اولین کتاب به زبان تاجیکی برای نوجوانان بودیم. بعد از قرائت این کتاب من درک کردم و فهمیدم که زندگی و اویله‌داری و دیگرش چگونه باید باشد در این کتاب نوشته شده است. با همین کتاب من بسیار فرزندان شدم، امروز به وای رسیدم. استاد با معرفی این کتاب نداری میبایان خودم میرسون. سلامت باشید. برای کار میگم در سرآمدی بسیار فرهنگ‌های دوره گذشته بسیار شخصیت‌ها با وجود میاد که برای اگر فرهنگ ملتی ما سادن عینی خدمت کردگی باشند برای فرهنگ علمی طبی قدیمه ما به جا کردن برای همین ملت از هر گونه کسب‌ها علمی نگاه داشتن و برای جهانیان شناختن خدمت استاد طاهری تشکر زیاد به شما برادر ارجمند. و در اینجا باز از گیاهپزشکان یکی از درخشناس رازقوف رحیمجان هستند از شهر بزرگ اسفره. میخواهند در حق استاد چند سخن گفته باشند. مرحبا. این از زمرد تمام درختاش هم یک از شناندگی، یک از بیولوگ بسیار آدم ها میشناسند. استاد برای بلند برداشتن سطح دانش و تجربه و ملکه مهارتی ما بسیار زحمت ها کشیدند. استاد و ما ستارگان درخشان فارسی طب فارسی تاجیکی قدیم را معرفی کردند. محمد زکریا رازی، ابوعلی ابن سینا را. امروز من شنیده این شمنشین را یک شب خوابم ندارم. همیشه استاد به اسفره روانگر و دست من به زیارت شما آمدم بود. من امروز آمدم که محنتی همین کس را قدردانی کنم. بلبلی باغ طبی نیاگانی، توتی گویای طبی نیاگانی، پیروی بهترینی طبی نیاگانی، احیاگری بهترینی طبی نیاگانی. ملا ظهور نغمه سرایی کن، شمعی قلبی طبیبان را فروزان کن. زنده باشه استاد. سرود خونده کیان دیگه سرود من سوال جواب کنیم. مرحبا. خور ناوردن ربوب ناوردن دو طور جرم نیست، هم تو میخونم. نشستم در لبی رودی زرافشان، بدیدم قیمتی این عمر انسان، که عمر آدمی چون آب دریا روان است و ندارد
هزارانی دیگر خوردند و رفتند هزارانی دیگر نخورده بردند دیگرها از حسد مردند و رفتند دیگرها از حسد مردند و رفتند خب پیش از اون که استاد ارجمند و سوالهای شما جواب دهند من هم بعضی در تنهایی شعر ایجاد میکنم و برای این اکوی عزیز همین شعر در شاهد شما میخوانم. تو هستی وارثی سینا تو هستی وارثی سینا تو هستی عاقل و دانا تو هستی وارثی تغرل تو هستی صاحب عرفان تو هستی وارثی جامی تو هستی صاحب شایان تو هستی وارثی رازی تو هستی اختری دوران تو هستی وارثی لقمان و گفتن لایق و شادان تو هستی وارثی ملت تو هستی زیب این ملت